حسین اللہ دے جہان وچ کریم بہت بڑا ہے میں تھانوں ہدیہ کرتا سنائی راہب نے بیٹوں کو داستان یقین میرا حسین ہے سب کچھ نصیب کچھ بھی نہیں میرا حسین سنائی راہب نے بیٹوں کو داستان یقین میرا حسین ہے سب کچھ کیا بات میری توقع تو زیادہ خوبصورت ماحول تو ابتدائی مجلس وچ بنا ساتھ دیو علم اور معرفت دی تھوڑی جی روشنی چہرے تے نمایاں کرو تے میں قصیدہ پڑھا اب ہم جو کہنے والے ہیں بات بڑی بےزر سے گزر ہو جانا بخت کیے انتظار بھائی بخت کیے بابا جی بیداری ہے یار سوکھا تے سارے سن دیں کدی ایسا سنو تو تھوڑی عزت نو کروڑ سلام پیش کر شیر دا زاویہ ویکھنا ہور علیہ السلام دی قبر کشائی ہوئی قبر کھلی قبر کھلی پیشانی تے رومال رومال ہٹیا پیشانی چو خون جاری ہو گیا دھکے دی داد داد نہیں ہے پیشانی چو خون جاری ہو گیا رومال واپس انہاں کو رومال واپس رکھ دیو رومال واپس رکھیا خون رک گیا چنیوٹ چنیوٹی مرحوم دا شہر ہے میں شیر پڑھ لگا نتیجہ کی نکلیا اردو ادب سمجھتا ہے وہ ضرور لطف لے نتیجہ کی نکلے بھائی جان صدیوں بعد علی والوں کا خون رگوں میں چلتا ہے قبر میں ہے مقتول حبیبی دیپ لہو سے جلتا ہے اور نے اور نے یہ پیغام دیا ہے موت بھی صدی جی صدیاں یاد رکھنے والا شعر ہے
حق ادا کرو انصاف کرو شیر نال تے پھر پڑا یاد رکھنا جے ساری زندگی اچ اک دفعہ یا حسین آکھ کے ایتھے ہاتھ مارے جیو جیو علی عمران او ماتمی ہے یہ گل ہے ماتمی ہے واہ تے ماتمی مردہ میں تہاڈی معرفت صدقے واہ واہ میں قرآن دی قسم مایوس جاواں گا اگر شیر چلیو تے چلایا ماتمی دنیا تو گیا قبر اچ لہایا قبر چو آ گئے جڑے قبر چا جان تے قبر والے نوں گل نہیں بھل گئی واہ علی واہ کیا بات کیا بات فرشتے آ گئے جیو ماشاءاللہ انہاں کو حصے چ نہ فرشتے پاسے نال ہو کے تے بیٹھ گئے واہ واہ نہ کوئی سوال حق بندا ہی سوال کر دے من ربو کا من نبیو کا من اماموں کا سوال کوئی نہ کیتا بڑے بڑے نایاب ذاکر سارا دن پڑھن گے میری حیثیت ایک طالب علم دی ہے بہت چھوٹا جا ذاکران میں شیر تانو زندگی دا تحفہ دے رہا تے جڑا ماتمی ہو کے چہرے دی زیارت کراں گا تے ماتمی دی عزت دسن لگا فرشتے آ گئے خاموش ہو کے بہ گئے کوئی سوال نہیں کوئی جواب نہیں تھوڑی دیر گزری تے چنے اٹھ لے ماتمی بول پیا ماتمی بول پیا ماتمی آدھا کدھر آئے ہو کیوں نہیں پہ کر دے سوال سوال کرو میں جواب دے ماں اور جن قصید دے دا پتہ ہے وہ شیر سنے کیوں نہیں پہ کر دے سوال فرشتے مسکرا کے ماتمی دے مخاطب ہو کے آدھن ساری مجبوری ہے اس واسطے سوال نہیں پہ کر دے دیکھ تمہیں بسم اللہ مولا علی جناب صفدر نوتک صاحب جناب جعفر رضا صاحب باغ ممبر تے کھڑا پڑے اب کسے کتے بھی نہیں اس کے یقین کر جاؤ گے اچھا چلو سلامت رہو قصیدہ چلو شامل ہو گئے ہو صفدر بھائی بھاجی میں نے شیر پڑھ لیندے ہو ایتھے ہی نہیں وہ غلط مند ہو سو میں سپیکر تے آکھا ہوں میرے پاس ویکھنا جی ہور نے یہ پیغام دیا ہے موت بھی ہم سے ماتمی دنیا تو گیا قبر وچ فرشتے آ گئے سوال کوئی نہ جواب کوئی نہ ماتمی آدھے کیوں نہیں پہ کر دے سوال فرشتے آدھے انسانی مجبوری ہے وجہ کیڑی ہے فرشتے ماتمی نے مخاطب ہو کے گل کری آدھے دیکھ تمہیں سوال فرشتے آدم ساری مجبوری بن گئی ہے اس واسطے سوال نہیں پہ کر دے انگلی سے تحریر لکھی ہے
بندہ